زمین استاد کو خوش نصیب رہا کہ خالد خان حسرت سے ان سرشتہ خردی نوران نے یہ خبر ذکر سے قوم کے معاملے کو اگر داو چنانے دلے پروگرام دا جنگلو دا جنگلو مقام چی زمین دیکھوں مرگو بشیر کرا کے اکڑے رہے درگول کوشی سنا درگول کاری سرے کی پیدی دا جنگلو دڑیر جنگ دڑیر سکتون دڑیر سکتی اس پیدنی مرگری تیرا بلو خان دی